بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ہفتمی موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں دعوت الی اللہ بابتا انت۔ پرچا کہ انچو ما شما سرپدیں، ما وہدے کہ توحید معنی و آئی اقسام زانتاں اور ما توحید فضیلت زانت اور ما زانت کہ توحید کہ ہستیں انسان چطور برابر و مکمل و پورا بیت، و اے ہم ما زانت کہ آ کجام چیزیں کہ آ انسان توحید خراب کنت یا انہ کم کنت یا کہ انہ پورا برباد کنت۔ جی ہو عزیزان محترم، اور آ لا شک کہ ہستیں آ شرکیں کہ انسان توحید خراب و برباد کنت۔ وہدے کہ ما اے درستیں چیز زانتاں، توحید ہم ما زانت الحمدللہ، و شرک ہم زانت، نی انسان سرا یک واجبے ہا عزیزان محترم، آ واجب ہمشیں کہ آ نی اللہ راہا دعوت کارا شروع بکن۔ اللہ راہا مچی واسطہ گو چے دیما کیتیں، مانا کہ تو دعوت کارا شروع کنے خالصاً اللہ واسطہ۔ ریاکاری مکن دعوت توکا، مردمانی تعریف انتظار مکن کہ مردم بگشن ماشاءاللہ تبارک الرحمن، اے کہ ہستیں باز شریں ملا اے، شریں داعی اے۔ نہ، مردمانی تعریف انتظار مکن، ترا ہرچ یک عمل انسان تو کنے خالص اللہ تبارک و تعالی واسطہ بی۔ اخلاص ہمشی گوشاں۔ بہرحال دیما کیت انشاءاللہ۔ بہرحال عزیزان محترم، دعوت کار اے دور تہا و خاص کر اے فتتن دور تہا ما گوشیں کہ انسان سرا بے حد واجب انت، و خاص کر ہما انسان کہ اللہ تبارک و تعالی علم داتا و نی انگا انسانا توحید زانت و شرک زانت، نی آئی سرا واجب انت کہ آ دعوت کارا شروع بکن۔ خاموش مہ بی، چیا مرچی ما گندگا ایں، افسوس انت ما گندگا ایں کہ لہتے مسلمان وتی جاہلیت وجہ چی، ناعلمی وجہ چی شرک تہا مبتلا انت، شرک تہا گرفتار انت، غیر اللہ لوٹاں، غیر اللہ چی دعا کننت، غیر اللہ دعا لوٹنت، غیر اللہ واسطہ ذبح کناں، پیر و فقیر و ولی انچی لوٹاں۔ سبحانہ و تعالی، اللہ تبارک و تعالی کہ ہستی شنا بیال کتا۔ تو ادا کہ ہستیں انسان سرا ہمائی کہ توحید و شرک زانتگاں و خاص کر طالب علم کہ ہستاں، ہمشان سرا فرض و واجب انت کہ اے کہ ہستیں توحید دعوت بدینت و شروع بکناں دعوت الی اللہ۔ و خاص کر عزیزان محترم طالب علم کہ ہستاں، آ خاموش مباں، آ باید انت اللہ تبارک و تعالی انگا شمارا علم داتا، وتی علما شنگ کنے۔ پرچا کہ انچو کہ شما سرپدے گوستگیں درسان تہا، گوستگیں موضوعان تہا گوستگا، و خاص کر طالب علم عزیزان محترم، انگا اللہ تبارک و تعالی، او طالب علم، اللہ تبارک و تعالی انگا ترا علم داتا، یک مزنیں نعمتے۔ تو اے نعمت شکر ادا کنگ طریقہ، بہترین طریقہ ہمشی کہ تو دعوت کارا شروع بکن، دعوت توحید شروع بکن۔ اور ما گندگائیں کہ چی قدر اے دور تہا انسان توحید محتاج انت۔ بہرحال اللہ تبارک و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، قل هذه سبیلی ادعو الی اللہ علی بصیرہ۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنیت کہ قل، قل بمعنی کہ یا پیغمبر صلی اللہ علیہ وسلم بگوش مردمانی واسطہ، هذه سبیلی، اے کہ استیں منی راہ انت، اے ہمے راہ انت کہ اش سرا ما روگایاں۔ کجام راہ انت؟ ادعو الی اللہ، اے ما کجام راہ سرا روگائیں؟ دعوت الی اللہ، اللہ دعوت۔ اور ہمے وڑا انچو کہ گوستگا پیسرا ما گوشتگا کہ دیما کیت اخلاص بابتا، تو ہمیشی عزیزان محترم، ادعو الی اللہ، اللہ خاطر، اللہ واسطہ انسان دعوت دنت، خالص اللہ واسطہ، مردمانی پیشدارگ واسطہ نہ دنت تاکہ مردم آئی تعریف بکنا، مردم آئی بوشا، مثال طور پر مردم آئی واسطہ جمع ببنت، آئی یک مزنیں مجمع ببی، نہ، تو انگا دعوت کار شروع کتا خالص اللہ واسطہ ببی۔ توری عزیزان محترم، تئی درس کہ ہستی، تئی مجمع کہ ہستی، ایشی انگا کم مردم بیتا کایاں، ہمیں کمان تہا برکت الحمدللہ۔ مجمع مچار، مردم مچار، تو دعوت کار شروع کتا خالص اللہ واسطہ ببی۔ ادا اللہ تبارک و تعالی ارشاد فرمائیت، ادعو الی اللہ، معنی کہ خالص اللہ واسطہ ببی۔ پدا اللہ تبارک و تعالی دیما ارشاد فرمائیت، علی بصیرۃ، علی بصیرہ یعنی شرط۔ تو انگا دعوت کار شروع کتا، بعدیں کہ تئی کرا علم ببی عزیزان محترم۔ ما وہدے کہ ما گوستگیں موضوع انگا بچاریں، ما توحید درو زانت الحمدللہ، شرک ہم زانت، نی ما گوشیں الحمدللہ مئے کرا کسانوکے کموکے علم ہا، گڑا نی کہ ہستے ما دعوت کارا شروع بکنیں، ہر یک انسانے وتی گنجائش وتی طاقت۔ مثال طور پر یک پتے کہ ہستے لوگ تہا چک اولاد جمع بکن، توحید دعوتش بداں، توحید سرپدیش بداں، توحید چیا گوشگ بی، شرک معنی چی ایں، و ہمے وڑا ملا کہ ہستیں، مسیت امام، آ وتی نمازیاں جمع بکن کہ نمازیاں چہ رند یک درسے بدنت توحید بابتا۔ و ہمے وڑا ہر یک انسانی دست چیرا کہ انسان ہستاں، کارایاں یا کہ ہرچ وڑا بباں، ہر یکے وتی گنجائشا دعوت الی اللہ کارا شروع بکن، لیکن بشرط کہ تئی کرا علم ببی، تو جاہل مبے۔ تئی کرا انگا اے مسئلہ بابت علم ہستیں، تو دعوت بدے۔ دگہ یک ضروری چیزے عزیزان محترم، کہ انی ترا اللہ کموکی علم دا، لیکن اشی معنی نہیں نی تو عالمی بیتے۔ ترا ہر یک شخص سوال جست کن تو فتوی شروع کنے، نہ، تئی کرا انگا ترا کہ جست کو یک مسئلہ یہ بابتا اور تو نزانے، بگو اللہ اعلم، ای مسئلہ بابتا من کرا علم نہیں۔ پرچا کہ تو وت ہم بچے، دگہ برات کہ ہستی یہ تر جست کتا تو آئیے ہم بچارینے۔ انگا تو بغیر علم فتوی دے، وت ہم تو گمراہ پیسرا، وتی براتا ہم گمراہ کنے۔ و ہمے وڑا عزیزان محترم، مئے گوستگیں موضوع یا کہ اناں مقدمہ جو توحید اولی موضوع کہ ہستا، آئی تہا یک حدیث ما بیان کتگا، مرچی ما زیرین انشاءاللہ مفصلاً، جو صحیح بخاری صحیح مسلم حدیث انت۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت معاذ رضی اللہ عنہ دیم the پہ یمن دعوت الی اللہ واسطہ، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت معاذ رضی اللہ عنہ واسطہ ارشاد فرمائیت، انک تأتی قوما من اہل الکتاب، کہ تو روگا معاذ رضی اللہ عنہ دیم پہ یمن، اودے کہ مردم کہ ہستاں اہل کتاب، اہل کتاب انچو کہ شما سرپدے یہودی و عیسائیاں گوشگ بی اہل کتاب۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی واسطہ حضرت معاذ اودا دیم داتگا؟ پہ دعوت واسطہ، دعوت الی اللہ گا۔ تو پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، فلیکن اول ما تدعوهم الیہ شہادت ان لا الہ الا اللہ۔ اور دگہ روایت تہا اتکا، الی ان یوحدوا اللہ۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اصل بنیاد کہ ہستیں دعوت، آ جو اصل اساس انت، ہما بیانی کو پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کہ تو اودا روے، اولی تی دعوت ہمیں بی کہ تو آیانا دعوت توحید سرپد بکا۔ شہادت ان لا الہ الا اللہ انچو کہ گوستگا کہ توحید ہیں۔ اور دگہ دیمے روایت کہ ہستیں، انچو کہ مگو دگہ روایت تہا اتکا، الی ان یوحدوا اللہ۔ ای ہستیں دومی روایت، اشیانی شرح کنگائیں۔ اشی تشریح ہستیں دومی، اولی روایت تشریح، دومی روایت کنگائیں۔ بمعنی شہادت ان لا الہ الا اللہ مطلب چی ہیں؟ دعوت توحید ہیں کہ اللہ تبارک و تعالی واسطہ خاص تی عبادت ببا، خالصاً اللہ واسطہ۔ ہرچ عملی، ہرچ عبادتی تو کنے، آ خالص اللہ واسطہ بی بی۔ انگا آ جو استاں اہل کتاب نی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، انگا آ تی اے گپا سرپد بیتاں او آیاں زانت توحید چیئیں، شرک چیئیں، رندا آیانا سوج بدے، فاعلمهم، نی آیاں سوج بدے کہ اللہ تبارک و تعالی آیانی سرا یا روچے تہا پنچ نماز فرض کتا۔ ادا بچاریں ما عزیزان محترم، نماز چی پیسرتر توحید ہیں۔ بمعنی کہ ہر یک شخص نماز کا ای توحید شر نہیں، ای نماز ای دردا نوا۔ ستم تو تہجد گزاری ببے، تو پنچ وقت نماز پابند ببے، با جماعت و سنتانی پابند ببے۔ وہدے کہ تی توحید خراب انت، تی توحید برابر نہیں، نماز تی کارا نہیں آیا۔ بہرحال پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ توحید دعوت چی بعد آ کہ سرپد بیتا، نی آیانا نماز دعوت بدے کہ نماز اللہ تبارک و تعالی شم سرا فرض کتا۔ اور ادا ہم یک نقطہ است عزیزان محترم کہ نماز اہمیت، پرچا کہ نماز کہ ہستیں ڈائریکٹ شہادت چی رندے، ڈائریکٹ دعوت توحید چی بعد نماز ہیں۔ اور نماز جو دین اسلام تا ایک مزن قدری ہستیں، بہرحال شما درو نماز بابتا سرپدے۔ لیکن عزیزان محترم، انگا یک شخصی توری دعوی بکن کہ گوشی ما گوشاں لا الہ الا اللہ، ما مسلمانی، لیکن نماز نوانی، ای مسلمانی نہیں۔ ستم بگوشی لا الہ الا اللہ، پرچا کہ لا الہ الا اللہ اشی دردا نوا۔ پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح مسلم حدیث تا ارشاد فرمائنی، بین العبد و بین الکفر والشرک ترک الصلاۃ۔ انسان بندہ ہے، انسان نہ بندہ، اشی اور کفر و شرک درمیان نماز ہے۔ وہدے کہ اشی نماز یل دا، معنی کہ یا ای کافری یا کہ مشرکی۔ توری کلمہ بوانی، مین چیز عزیزان محترم نماز ہے۔ انسان باید انت کہ پنچ وقت نماز پابند بی بی با جماعت۔ اور ہمیں ورا اللہ رسول صلی اللہ علیہ وسلم رندا ارشاد فرمائیں کہ آنی کہ ہستیں نماز ہم پابند بیتا و نماز ہم سرپد بیتا، نی تو آیانا، حضرت معاذ رضی اللہ عنہ، نی تو آیانا سوج بدے کہ اللہ تبارک و تعالی شم سرا یک صدقہ یا کہ نہ یک زکاتے کہ ہستیں فرض کتا سالی یا رندا۔ انگا بشرط انگا شم کرا زر ہستیں اور ای زر کہ ہستاں چہ شمے سیریں و مالداریں مردماں چی زیرگ باں، پد رندا شمے غریبانا دیگ بنت۔ لیکن کدی عزیزان محترم، ہما ٹیما کہ اشان توحید زانت و رندا نمازا پابند بیتا، نی زکات، بمعنی کہ زکات کہ ہستیں سیمیگیں، انچو کہ ارکان الاسلام یا بری شہادتین، توحید، پدا نماز، پدا زکات۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ فإیاک وکرائم اموالہم۔ زکات تہا یک مسئلہ است، زکات عزیزان محترم، ای خاص زکات بابتائیں۔ وہدے کہ سربراہ ملک یک عامل، یک شخص را دنتے زکات جمع کنگ واسطہ، ای وہدے روتے مردمانی کرا زکات زیرگا، مثال کے طور پر، مثال دیں پس زکات سرا، ای کہ وہدے روتے پس زکات زیرگا، آنی کہ پساں وتیگاں جمع کاں، ای کرا کہ مثال طور مالدار کہ ہستے وتی پساں کہ جمع کاں وہدے، ای زکات، ای کہ شخص ہستیں شتا زکات زیرگا، اشی واسطہ واجب ہمشیں کہ ای کہ ہستیں ہما جو بہترین شریں پس کہ ہستیں، آ جو آئیے بہترین پسیں، آئیے بہترین مالیں، اشیا چی دیر بکن وتارا۔ نا شرترینا بزیر، نا حرابترینا بزیر، درمیانیگا بزیر دائما۔ فإیاک وکرائم اموالہم، اش معنی ہمشی کہ درمیانہ چیزا بزیر۔ ہر چیزی بی بی زکات تہا، اے ما خالی مثال داتگا، لیکن زکات تہا ہرچ وڑیں زکاتی بی بی درمیان چیزا بزیر، نہ شترینا بزیر، نہ حرابینا۔ حرابینا تو زیرے بنا کہ تو فقیرانی حقا جنگائے، تو انگا شتریں زو، تو ہمیں زکات والا کہ ہمیں کہ زکاتا کشگائے، تو ہمیش حقا جنگائے۔ دائما انسان درمیانہ بی بی۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، واتق دعوة المظلوم، کہ مظلوم کہ ہستی انسان وہدی کہ آئی سرا ظلم کنگ بی، اشی دعوتا چی، اشی دعایا چی انسان کہ ہستی وتر بہ بچارینی۔ پرچا مظلوم دعوت چی واسطہ انسان چا مظلوم دعایا وتر بہ بچارینی؟ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دیما ارشاد فرمائیت، فإنه ليس بينها وبين الله حجاب۔ اللہ اکبر۔ عزیزان محترم، اے گپا شری سرا سرپد بے۔ وہدی یک انسانی سرا ظلم کنگ بی، یک انسانی کہ ہستیں مظلومے، آئی دعا کہ ہستیں وہدی آ کہ دستاں چست کن، وہدی کہ اللہ تبارک و تعالی دیما دستا چست کنت، نی عزیزان محترم، اشی و اللہ تبارک و تعالی درمیانا پردہ کہ ہستیں نیستیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی، حیالداری بکن چا مظلوم دعایا۔ توری کافری بی بی عزیزان محترم، ہرچ وڑیں انسانے بی بی، کافری بی بی شر، مسلمانی بی شر۔ پرچا کہ حدیثان تہا اتکا کہ مظلوم دعا کہ ہستیں اللہ گورا قبول انت، مستجاب انت۔ چا اے حدیثا چہ عزیزان محترم زانگ بی کہ دعوت اصل طریقہ چطور انت اور انسان کہ ہستیں چی پیم و دعوتا شروع کن اور آئی اساس کہ ہستیں چی انت۔ معنی کہ انسان وہدی کہ دعوتا شروع کن، اولی چیز ہمشی دعوت توحید۔ آ نماز، زکات، روچگ و حج کہ ہستیں رندا کایاں۔ یا برے انسان کہ ہستیں بنیادا برابر بکن، وہدے کہ بنیاد و اصل و اساس کہ ہستیں انسان برابر بیتا، نی انسان کہ ہستیں دیما مردمانا سرسوج بکن آدگہ چیزانی، آدگہ عبادتانی۔ و ہمیں وڑا عزیزان محترم آخری حدیث انت، صحیح بخاری، صحیح مسلم حدیث ہیں۔ بہرحال حدیث دراج ہے، ما خالی شاہدہ زیریں، حدیث شاہدہ زیریں۔ یہ حدیث کہ ہستیں حضرت سہل بن سعد رضی اللہ عنہ حدیث ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے جملہ کہ ہستیں، اشیانی ما وانا، ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دعوت فضیلت بیان کا، دعوت الی اللہ فضیلت۔ بچارے عزیزان محترم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم قسم وا، اشتی، فواللہ لأن یهدی اللہ بک رجلا واحدا خیر لک من حمر النعم۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ادا دعوت توحید فضیلت ہم بیان کنگائیں اور مردماں کہ ہستیں ترغیب ہم دیگائیں کہ مردم کہ ہستیں وہدے کہ اللہ ترا علم دا کہ تو نی ہستیں دعوت کارا شروع بکا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، انگا اللہ تبارک و تعالی تئی دعوت وجہ چی انگا یک شخصیا ہدایت بدا، یک شخصی عزیزان محترم، خیر لک من حمر النعم، ہمیں یکیں مردم ہدایت تئی واسطہ چیا چی بہتریں؟ من حمر النعم۔ حمر النعم چیا گوشگ بی عزیزان محترم؟ سہریں ہشتر کہ ہستیں عزیزان محترم، عربانی گورا بہترین مال کہ ہستیں ہمیں سہریں ہشتریں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمیں مثال دا کہ تئی واسطہ چہ حمر النعم، چہ سہریں ہشتراں چی بھی شتریں۔ تو یک مردمے تی دعوت وجہ چی انگا استقامت حاصل بکا، انگا اس ہدایت یا حاصل بی اللہ نیمگا، تئی واسطہ چہ سہریں ہشتراں چی بہتریں۔ بچارے عزیزان محترم، ادا خالی یک مردمے گوشتی نی، خالی شما بسوچے انگا یک پورے مجمع کہ ہستیں تی درس اشکو و درو کہ ہستیں اللہ ہدایت داتا، ایشی چکی مزنیں فضیلتے۔ انگا پورے امتے تی انگا تی درساں و تی موضوعاں گوش بداری و سیدھا بی بی، اے ہم یک مزنیں فضیلتے۔ یا ان نسل در نسل، تو اے نسل سوج دا، اے نسل کہ ہستیں دیم نسل سوج دا، اے درستانی ثواب عزیزان محترم ترا رسا۔ بہرحال عزیزان محترم، مروچی درسا چونکہ ما شما سرپدیں کہ ہر یک شخصی، ہر یک مردمے کہ ہستیں، آئی کرا اللہ تبارک و تعالی وہدے کہ ترا علم داتا، توری آ علم کہ ہستیں عزیزان محترم کم بی بی، لیکن تو دعوت الی اللہ کارا شروع بکا۔ اور انگا وہدے اللہ تبارک و تعالی تی نیت زان کہ تو دعوت الی اللہ شروع کتا خالص اللہ واسطہ، اللہ تبارک و تعالی سرا انعام فرمائنیت و ترا گیشتر علم دنت۔ و ہر یک انسانی انچو کہ من گوشتگا عزیزان محترم، وتی گنجائش مطابقا، وتی استطاعت، وتی قدرت مطابقا دعوت کارا شروع بکن۔ و دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمی مسلمانا دعوت الی اللہ، دعوت توحید بیان کنگے و آئی شنگ کنگے توفیق بدنت و مارا و شمارا و سرجمی مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدنت۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔